ضلع کیچ ءِ دمگ تمپ ءِ ملٹری کالج ءِ نودربراں کالج ءَ آسراتی ءُ ٹیچرز نہ بوگ ءِ سبب ءَ تربت پریس کلب ءِ دیما زھرشانی درشان کتگ۔ دلگوش کنیں سرفراز شاہ ءِ رپورٹ ءَ۔ انٹر کالج تمپ ءِ نودربر پریس کلب ءِ دیما اتکگاں، زھرشانی درشان کنگا آں۔ اشاں وتی وانگ یل کتگ، اشانی چی مجبوری انت؟ ما اشاناں جست کنیں، اشانی لوٹ چی آں؟ سائنس ٹیچر نیستیں، انگلش ٹیچر نیستیں، فزکس ءِ، کیمسٹری ءِ ہچ وڑیں مارا ٹیچر نیستیں۔ بس مارا اگاں استیں، بس استیں، بس خراب آں۔ اگاں بس خراب آں، بس جند بزاں نیستیں۔ بس باید مارا بدیاں، مارا، ما انٹر کالج تمپ ءِ کہ مارا انٹر کالج تمپ ءِ سجی سہولت مارا بدیاں۔ تربت ءَ، تربت ءِ سجی سہولت شر رسگا آں۔ اگاں یا تربت ءَ جیسا کہ ڈگری کالج ایں، تربت ءِ سجی لیکچرر، اگاں کیمسٹری ءِ، کیمسٹری ءِ سے لیکچرر بلکہ ہستی، فزکس ءِ دو سے ہم ہستیں۔ گڑا اگاں شما مئے واسطہ اگاں چیزے بکن، ما بلوچستان ءِ، پاکستان ءِ مردمے، ما طالب، مارا ہم پورا حق لوٹی کہ مارا، ما بوانیں۔ اے بھائی 11 دسمبر، 11 نومبر ءَ مئے چیزے کہ بوت بوت، نہ بوت گڑا ما چہ کالج ءَ بائیکاٹ کنیں۔ گڑا چتریں کہ ما کالج ءِ جند ءَ نہ رویں کہ اے وڑیں چیزاں چہ ما محروم بہ بیں، چونا چہ ما محروم ایں، گڑا اے چیزاں چہ ما یکوں محروم بہ بیں۔ مئے سر لیکچرر مارا دیگ نہ باں، انچو کہ پیسریگانی کہ لیکچر، انچو کہ مستقبل ہراب ایں، گوستاں انچو کہ نشہ ءِ آماچ ءَ شتگاں، مئے تک ہمے وڑ بی۔ گڈسرا نودربرانی پریس کلب ءَ چہ روانکے در اتک ءُ ڈپٹی کمشنر ءِ کارگس ءَ شت۔ نودربرانی ڈلے ءَ ڈپٹی کمشنر خواجہ ذیشان سکندر ءِ گوما گند ءُ نند کت، تمپ انٹر کالج ءِ جیڑہ گوشت انت۔ ڈپٹی کمشنر خواجہ ذیشان سکندر ءَ نودربر سدکی دات ءُ گوشت کہ شمئے کالج ءِ درائیں جیڑہ زوت گیش ءُ گیوار کنگ بنت۔ عکس کش بلال باریوریا، سرفراز شاہ، وش نیوز، تربت۔ Subscribe now and press the bell icon. Never miss an update.